یا ایوہ النبی و پیغمبرا انا احللنا لکا یقینا منگلال کری تالرا ازواجک اللاتی بیبیانستا اغا آتیتا اجورهن چتا ورکڑی دیتا مہرون ددئی وما ملکت یمینوکا اواغا چی مالکان دی خلاسونستام مما داغسنا افا اللہ علیکا چرا گرزولی دی اللہ تا تد کافرنا وبنات عمکا اولونا دا ترونستا وبنات عماتکا اولونا دا پپوگانستا وبنات خالکا اولونا دا ماماگانستا وبنات خالاتکا اولونا دا ماسیگانستا اللتی آغا هاجر نماکا چه جرد دی کڑده دتا سرا وامراتن مومنتن او خز مومنا اوهبت کچرت ویبا خزا نفسا زان خپلا لنبی پیغمبر تا ان اراد النبیو کچرتا اراده کئی پیغمبر ایستن کی دا چی نکاو کی دی سرا خالصتا لکا دا خالص دی تالرا من دون المؤمنین ما سوا دا نور مومنانونا قد علمنا ما فرضنا علیہم تاکی سرا پوئیگو منگا آغا چی مقرر کری دی منگ پا دی باندی فی ازواجیم پا بیبیانو دی کیم وما ملکت ایمانو مواغا چی مالکان دی خلاسونا دی لکی لا یکون علیک حرجون دید پارا چی نشی پتا باندی ستنگ سیام پخوراولو د دین کی وکان اللہ غفور الرحیم او دی اللہ بخون کے مہربانام